ye raaz-e-azal sir-e-qiyamat yahi hai deedar-e-khuda surat-e-salman hai uski sire qiyamat yahi hai deedar e khuda surat e salman hai uski wo dil mein aata hai samajh mein nahi wo dil mein aata hai samajh mein nahi bas chaanni aankhon yahi pehchaan hai uski deedar e khuda surat-e-salman hai uski deedar-e-khuda surat-e-salman hai uski جسم ہے اور رحمتیں کل ہے انسان ماں صورت رحمان ہے اس کی اس آنکھ میں کیا دم جو تیری دید کو پائے وہ چاہے اگر دید کن فکان ہے اس کی اس قول کو ہم دل کا وظیفہ بنائیں گے وہ رحمت للہ ہے کیا شان ہے اس کی دیدار خدا صورت سلمان ہے اس کی دیدار خدا صورت سلمان ہے اس کی آخر بھی بات ان میں وہی ہے ظاہر تو ہر ایک دور میں تابان ہے اس کی فرقان بھی عظیم بھی برہان وہی ہے نعت کے مکنون بھی قرآن ہے اس کی تنزیل بھی طویل بھی شفا بھی خدا بھی وہ نور بھی حکیم بھی بیان ہے اس کی ہاں بیان ہے اس کی ہاں بیان ہے اس کی مولا فسما وجولا کی تاویل جانیے فسما وجولا کی تاویل جانیے وہ عالم جانن ہے اور جان ہے اس کی دیدار خدا صورت سلمان ہے اس کی دیدار خدا صورت سلمان ہے اس کی دیدار خدا خدا